آئے پیارے مصطفیٰ، آئے پیارے مصطفیٰ، سب پکارو مرحبا، سب پکارو مرحبا، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ، سب پکارو مرحبا، سب پکارو مرحبا، مرحبا یا مصطفیٰ۔ جی دوستو، السلام علیکم۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو۔ سبھاں سوں پہلوں ساریاں کی ربیع الاول نا مہینہ مبارک ہوئے۔ اج میں موجود ہاں خادم آباد بازار وچ۔ میلاد نے سلسلے اگر اور سجاوٹ نے سلسلے اگر ناں گھندا جائے خادم آباد بازار نا تو سبھاں سوں پہلوں اچھنا ہے، اور جتھا وی گھندا جائے، چاہے وہ آزاد کشمیر ہے، پاکستان ہی گھندا جائے، سبھاں سوں اگر زیادہ سجاوٹ کیتی جانی ہے، وہ خادم آباد بازار وچ کیتی جانی ہے۔ اس واری کی کرونا رونا ہے، تے جس نی وجہ سوں اس طرح نی سجاوٹ نہیں ہوئی سکی ہے، پھر بھی کافی سجاوٹ ہوئی ہے۔ اگر ڈڈیال نے یا اس طرح ارد گرد علاقے اگر خادم آباد نا ناں گھندا جائے یا چیک کیتا جائے، پھر بھی اس واری جیہڑا نا خادم آباد دی کافی سجاوٹ زیادہ ہوئی ہے۔ اس واری جیہڑی سجاوٹ ہوئی ہے، تقریباً 50-50 ہوئی ہے، کیونکہ کرونا اور لاک ڈاؤن نا رونا سی ہے، اس نی وجہ سے اس طرح کم نہیں ہوئی سکیا۔ اس واری جیہڑا قوالی بھی کینسل کیتی گئی ہے اس کرونے نی وجہ سوں۔ تے بیسیکلی ویڈیو بنانے نا مقصد ایہہ سی ہے کہ تساں کی خادم آباد وچ میلاد نے سلسلے جیہڑیاں تیاریاں کیتیاں جائی رہیاں یا سجاوٹ کیتی جائی رہی ہے، او تساں کی چیک کرائی جائے کس طرح نی سجاوٹ وغیرہ ہوئی رہی ہے۔ تے تساں کی چیک کراساں خادم آباد دی کس طرح نی تیاری ہوئی رہی ہے اور کہاں تک کم پہنچے، کیونکہ اس ویلے جیہڑا او میلاد نا اینڈ ہی ہے۔ تے اس ویلے مین روڈ پر اساں کھڑے ہاں۔ آمد و رفت جائی رہی ہے کہ اس واری جیہڑا او اس طرح ٹریفک وغیرہ یا روڈ بلاک نہیں کیتی گئی ہے متبادل راستے واسطے، کیونکہ اس طرح نی سجاوٹ بھی نہیں ہوئی ہے تاکہ ان کو بلاک کیتا جائی سکے۔ تے اسی طرح باہر رکھیا گیا۔ اگے تساں کی چیک کرانے کہ اس طرح اس واری جیہڑا سجاوٹ کس طرح نی ہوئی ہے خادم آباد بازار وچ، اور اسی کی پاکستانی یا آزاد کشمیری پہلا نمبر کیاں دتا جانا ہے سجاوٹ نے لحاظ نال۔ تے جلنے تساں کی اگے چیک کرانے ہاں۔ ایک گیٹ ہے، اتھے پچھلی واری قوالی ہوئی سی ہے۔ تے اے گلی نما چیز بنائی گئی، ٹھیک ہے۔ اس واری اس جگہ کی پارک وغیرہ بنایا گیا ہے۔ تے اور گلی نما چیز بنائی گئی ہے تاکہ ادھر سوں گزریا جائے۔ چوں پاسا اس طرح گلی نما چیز بنائی گئی ہے اور بیچ وچ ایک فوارہ وغیرہ لایا گیا اور چھتری نما چیز بنائی گئی ہے۔ اور اگر اس پوری چیزا کی گھومو، ایک گلی ہے، اس تساں وزٹ کری چوں پاسا اس نے پھری سکنے ہو۔ تساں کی چیک کراساں آ اس پوری گلی نا وزٹ، اس نی لائٹنگ ارد گرد کیتی گئی ہے۔ پچھلی واری اس جگہ چ قوالی اور دن وچ ہونا ہے محفل نا پروگرام، جسی نعت، تلاوت اور تقریر نا مقابلہ ہونا ہے بچیاں نا دن وچ۔ او اس واری وی ہے آ، جیہڑا دن کی کیتا جاسی ہے، تو باقی قوالی جیہڑی ہے اس واری کینسل ہی ہے۔ تو باقی یہ اس نا اندرونی منظر اور مین گیٹ او دتا گیا ہے اس نے پارک کے اندر اچھنے سے۔ باقی او جیہڑا مین گیٹ دتا گیا ہے، او اس گلی وچ اچھنے واسطے۔ اے اس توں کوئی تھوڑا راستہ بنایا گیا ہے۔ اندر جلنے آں۔ اے چیز جیہڑی ہے فوارہ، اس نے اندر لائٹ وغیرہ رکھی ہے کہ یہ جیہڑی مختلف کلر چھوڑنی ہے، جس نی وجہ سے اس پانی نا رنگ جیہڑا ہے او مختلف مختلف اچھنا ہے، مختلف رنگ چھوڑنی ہے۔ جا اس طرح تیار نہیں ہویا کیونکہ جا کم میلاد نا جانی ہے، آخری مرحلے وچ ہے۔ انشاءاللہ اے مکمل کری اور سن ایک دن رہنے آ۔ جایا، 12ویں تاریخ آیا، صبح صادق نے سو۔ اس پارک کی جو گلی جو اساں ہن اس ویلے باہر نکلی آئے آں، یہ پارک سی ہے، تو اس نے جو گلیاں بنائیاں گئیاں سن، تو باقی تساں کی جلنے آں نال اگے وزٹ کرانے آں نیچے، نال نال اس نے تساں کی چیک کرانے اساں کہ لائٹنگ اتھا وغیرہ کیا ہوئی رہی ہے اور کم کتھا تک پہنچیا۔ مرحبا، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ، سب پکارو مرحبا، سب پکارو مرحبا، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ۔ دین کا ہو بول بالا، سنیوں کا رخ اجالا۔ دین کا ہو بول بالا، سنیوں کا رخ اجالا۔ دشمنوں کا منہ ہو کالا، دشمنوں کا منہ ہو کالا۔ صلوات اللہ علیک۔ آئے پیارے مصطفیٰ، آئے پیارے۔ اس واری اگر تساں دسیا جائے تے کافی جیہڑا پلاٹ او خالی ہے، جتھے لائٹنگ وغیرہ نہیں ہوئی ہے۔ کرونے نی وجہ سے نہیں ہوئی۔ اے بن جڑا ہے علاقہ، اس پلاٹا چ وی لائٹنگ وغیرہ ہونی سی، فوارے وغیرہ بنائے جانے سن، او وی اس واری نہیں ہوئی سکے ہے۔ باقی اے اگے عزیز آباد سوں اساں نچلے بازار جانے پے آں۔ اگے اسی ہے دربار، اس نے گنبد پر جڑا ہے، او لائٹنگ وغیرہ ہوئی وی ہے، تے جلنے آں تساں کی ادھر جلنے آں اگے، تساں نال بازار نا وزٹ کراں۔ قادری پر ہو کرم محبوب داور۔ اس جمیل قادری پر ہو کرم محبوب داور۔ چشم و دل کر دو منور، چشم و دل کر دو منور۔ صلوات اللہ علیک۔ آئے پیارے مصطفیٰ، آئے پیارے مصطفیٰ، سب پکارو مرحبا، سب پکارو مرحبا، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ، سب پکارو مرحبا، سب پکارو مرحبا، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ۔ آئے پیارے مصطفیٰ، آئے پیارے مصطفیٰ، سب پکارو مرحبا، سب پکارو مرحبا، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ، سب پکارو مرحبا۔ جی دوستو، اس ویلے اساں اگے نکلی آئے آں۔ تے تساں کی بیک پر نظر اچھنا ہوسی، اے دربار ہے۔ تے اگے اساں ہن آئے آں، بنے بازار جانے پے آں۔ تے اتھا اس جگہ جیڑی موٹرسائیکل گیا، اس جگہ ہونا سی مین گیٹ ہونا سی، تے جیڑی آمد و رفت سی یا موٹرسائیکل یا گڈیاں جیڑیاں او قبرستان آلے راستے باہر جانیاں ہونیاں سن۔ کیونکہ اس ویلے کرونا نا رونا ہر طرف ہے، تے اس واری جیڑا کم وی شارٹ ہوئی رہیا، میلاد نا 50-50 ہی ہے۔ تے جس نی وجہ سوں کہ اس واری جیڑا نا آمد و رفت بند نہیں کیتی گئی ہے، مین روڈا پر جائی رہی ہے۔ اگے ہونا سی کہ اسی بند کیتا جانا سی، باہر نکالیاں جانیاں سن۔ مصطفیٰ، سب پکارو مرحبا، سب پکارو مرحبا، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ، سب پکارو مرحبا، سب پکارو مرحبا، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ۔ ابر رحمت چھا گیا ہے، کعبے پہ جھنڈا گڑا ہے۔ ابر رحمت چھا گیا ہے، کعبے پہ جھنڈا گڑا ہے۔ بابے۔ اس ویلے اساں اپنے بازاراں سوں نچلی سائیڈ آئی گئے ہاں۔ اے اس نا مین گیٹ ہے، جیڑیاں تیاریاں ہوئی رہیاں نچلے بازار وچ۔ اے اس نا مین گیٹ ہے، اس نے گیٹا لائٹنگز وغیرہ کیتی گئی ہے سائیڈ پر، کونیاں پر۔ کافی خوبصورت لائٹنگ کیتی گئی ہے اس نے سائیڈ پر۔ اور اے نیچا بازار، جیڑی روڈ جانی ہے، مین روڈ بازار، نچلے بازار۔ تے باقی اس نے اندر جلنے آں۔ سب پکارو مرحبا، سب پکارو مرحبا، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ۔ آنے والے۔ اس ویلے اساں نیچے آئی گئے آں۔ تے اتھے کم جیڑا ہوئی رہیا، تے بہت ہی خوبصورت ہوئی رہیا۔ تساں بیک پر نظر اچھنا ہوسی، ایک فوارہ ہے، اس فوارے پر جیڑا پانی تساں اپر جانا نظر اچھنا ہوسی ہے، اور لائٹاں وچ دتیاں، اس وجہ سے او نظر نہیں اچھنا پیا۔ تے نیچے اس نے جیڑا ہے او تساں دسنا ہوسی ہے کہ پھلاں نیاں چھوٹیاں چھوٹیاں پتیاں لگیاں گئیاں، جیڑیاں تساں کی بہت ہی خوبصورت نظر آئی رہی ہیں۔ اس پر کافی محنت ہونی ہے، کیونکہ چھوٹے چھوٹے پھل ہونے، جیڑے اتھے سجائے جانے۔ تے باقی تساں کی بیک پر نظر اچھنا ہوسی ہے، اے دیوار نما جیڑی ہے، لائٹنگ اتھا کیتی گئی ہے چار توں طرف۔ ادھر جدھر جدھر تک تساں کی لائٹنگ وغیرہ نظر اچھنی ہوسی ہے۔ اس نے نیچے جیڑا ہے نا، او تیلا وغیرہ لایا گیا ہے۔ اس واری جیڑی ہے، او لائٹنگ جیڑی ہوئی ہے، اس طرح نہیں ہوئی سکی ہے، کیونکہ اتھے جیڑا لائٹنگ جیڑی ہونی سی، او دو سو تین پلاٹاں وچ ہونی سی۔ اس واری جیڑی ہوئی ہے، او دو پلاٹاں وچ ہوئی ہے، کیونکہ کرونا جیڑا ہے، کرونا رونا ہر طرف ہے۔ اس جیڑا کافی تھا جیڑا کم او ڈیمیج کیتا ہے، اس طرح کم جنوں نہیں ہوئی سکیا، پھر بھی جیڑا کافی جیڑا اتھا کم ہویا ہے، لوکاں جیڑا اپنی مدد آپ جیڑا کیتا ہے اتھا کم۔ آئے پیارے مصطفیٰ، آئے پیارے مصطفیٰ، سب پکارو مرحبا، سب پکارو مرحبا، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ، سب پکارو مرحبا، سب پکارو مرحبا، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ۔ آمنہ بی بی کا جایا، 12ویں تاریخ آیا۔ آمنہ بی بی کا جایا۔ صبح صادق نے سنایا، صبح صادق نے سنایا، صلوات اللہ علیک۔ آئے پیارے مصطفیٰ، آئے پیارے مصطفیٰ، سب پکارو مرحبا، سب پکارو مرحبا، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ، سب پکارو مرحبا، سب پکارو مرحبا، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ۔ دین کا ہو بول بالا، سنیوں کا رخ اجالا۔ دین کا ہو بول بالا، سنیوں کا رخ اجالا۔ دشمنوں کا منہ ہو کالا، دشمنوں کا منہ ہو کالا، صلوات اللہ علیک۔ آئے پیارے مصطفیٰ، آئے پیارے مصطفیٰ، سب پکارو مرحبا، سب پکارو مرحبا، مرحبا یا مصطفیٰ، مرحبا۔